البهتان قال الإمام القرطبي رحمه الله من البهت، وهو أن تستقبل أخاك بأن تقذفه بذنب وهو منه بريء. بهتان ئەوە کو تو گونهەکێ یان صفەتەکێ کرێت یان ئەخلاقەکێ کرێت یان تشتەکێ نەجوان تو کەسەکی و پاڵ دەیە کەسەکی بێژی ئەوی ئەف صفەتێ یێ کری یان فلان گونە فلان کەس یا کری یان فلان کریارش فلان کەسی چێ بووی و ئەوێ ژێ بەری ئەوی وە نەکردبیت ژ دەف خۆتە گوت یان ژی تە نەقل کرد جهەکێ غەیری مؤکد ژ ئینسانەکێ فاسق تە نەقل کرد. إن جاءكم فاسق بنبأ فتبينوا، تە بەیان نەکرد ئەما تە نەقل کرد تو بوویە شریکێ بوهتانایەکێ دی. فەلڤێرێ نە ئەم بوهتانێ بکەین ژ دەف خۆ و نە ئەم خۆ بکەینە شریکێ کەسێکی کو بوهتان کری. هەمی جانبێت بوهتانێ ئەم خۆ بەریء کەین. ژ بەر هندێ ئەم بزانین عقوبەوێ یا مەزنە و ژ کەبائیرایە دا الخۆ بزڤرین و تەوبە بکەین.